محفل اچ شامل تھی ڳیاں۔ ذہن رلاؤ میݙے نال، ذرا جلال پور آلے پاسے دھیان کرو، زندگی دا کوئی پتہ کائے نہیں، او بے نیاز ہے۔ ایہو پاݨی تہاݙا اݙاہیں ڳئے۔ گھر کنے بندے بے گھر تھی ڳئن۔ چار ݙیہاڑاں پہلے میݙا ہک یار ہے، کونسلر وی رہ ڳئے، میکوں آہدے قریشی صاحبا، ݙو دھیریں دا سامان وری سوئی دا لڑھ ڳئے۔ سنجیدہ تھیوو، ہیں واسطے دعا پیا کرینداں، ٻہوں اوکھے ہائیں، ربا کرم چا کر۔ تیکوں اصغر دی پیاس دا واسطہ ہئی۔ میں وت پیا پڑھداں، ٻہوں اوکھے ہائیں، ربا کرم چا کر۔ اصغر دی پیاس دا واسطہ ہئی، دید بھنوا اساں گنہگاراں تے، صورت والناس دا واسطہ ہئی۔ سبحان اللہ۔ گھر والا شالا بے گھر نہ ہووے، تیکوں نبی دے اخلاص دا واسطہ ہئی۔ کھوکھر برادری دی ایں محفل کوں قبول چا کر، تیکوں غازی عباس دا واسطہ ہے۔ سبحان اللہ۔ ہک، ݙو، ترائے، چار، جیڑھا ہتھ چاتے میں راضی ہاں، جنہاں نہیں چاتا میں وت ای راضی ہاں۔ سائیں اڄ پیو پتر دا آکھیا نہیں منیندا، اساں حجتاں کروں ٻیٹھے۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں، جیندے دل وچ حسین کائے نہیں۔ عارضی چین چین نہیں ہوندا، ہر بشر حق دا زین وی نہیں ہوندا۔ کہیں دے جبے قبے ݙیکھ کے وچھ نہ پیا کر، ہر نمازی حسین نہیں ہوندا۔ نہیں ہوندا۔ کریم ہو، کرار ہو، حسین ذی وقار ہو، دل بھی ہو، دلدار ہو، چمن چمن بہار ہو، بلغ العلیٰ بکمالہ، آمنہ کے لال ہو، بے مثل بے مثال ہو، تمہاری کیا ہم مثال دیں، تم اپنی آپ مثال ہو، کشف الدجیٰ بجمالہ، مکہ کے درِ یتیم ہو، کریم ابن کریم ہو، اخلاق میں بھی عظیم ہو، نور ازلی قدیم ہو، حسنت جمیع خصالہ، سلیمان چاہے داؤد ہے، غائب چاہے موجود ہے، حکم رب معبود ہے، ایمان والا پڑھے میرے نبی تے درود ہے۔ صلوا۔ کیا بات ہے، کیا بات ہے، سارے پڑھو سائیں۔ اللہم محترم صل علیٰ نبی، محترم صل علیٰ، اکھیاں دا نور صل علیٰ، دل دا سرور صل علیٰ، نور علیٰ نور صل علیٰ۔ میں تو دیکھ میرا پوترا، اے جڑا سارا ہی اکھیاں دا نور صل علیٰ، دل دا سرور صل علیٰ، نور علیٰ نور صل علیٰ۔ مدینے دا ماہی، عرشاں دا راہی، محبوب الٰہی، اماں عائشہ دا ماہی صل علیٰ، ساݙی صدا صل علیٰ، جلوہ ݙکھا صل علیٰ، نہ ترسا صل علیٰ، شمس الضحیٰ صل علیٰ، بدر الدجیٰ صل علیٰ، نور الہدیٰ صل علیٰ، علی دا بھرا صل، صل علیٰ، صل۔ علی دا بھرا صل علیٰ، فرشاں تے آئے صل علیٰ، رنگ تے سوائے صل علیٰ، اجڑے وسائے صل علیٰ، چت کھڑ الائے صل علیٰ، کلمہ پڑھائے صل علیٰ، صل۔ لکھا ہے صلی اللہ، عرب دی زمین ہے، فضا رنگین ہے، مکے دا شہر ہے، خوشیاں دی لہر۔ ربیع الاول دا مہینہ ہے، رحمت دا خزینہ ہے، آ ڳیا سچا نگینہ ہے، جئیں ݙٹھے اوندا ٹھر ڳیا سینہ۔ 12 ربیع دی رات ہے، رحمت دی برسات ہے، عرشاں توں آئی سوغات ہے، اوں سوغات دی مچھیں آلیا کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ۔ بی بی آمنہ دا ویہڑا ہے، رحمت دا بسیرا ہے، بھڄ ڳیا اندھیرا ہے، چھا ڳیا سویرا ہے، طائف توں ٹری ہک دائی ہے، جیندا ناں حلیمہ مائی ہے۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ کیا بات ہے، سبحان اللہ سائیں۔ اچھا، تساں دیوے ٻلیندے ٻیٹھے، تہاݙے منہ کر کے ٻولاں، طائف توں ٹری ہک دائی ہے، جیندا ناں حلیمہ مائی ہے، آپ اوازار ہے، ݙاچی لاچار ہے، گھر والا بیمار ہے، جݙݨ چایا نبیاں دا سردار ہے، ݙاچی دی ودھ ڳئی رفتار ہے۔ آہ، سبحان اللہ، ماشاءاللہ، واہ، واہ، واہ۔ سلامت ہوون جیڑھے ہتھ چا کے ٻلیندے ٻیٹھے وے، تہاݙی کیا بات ہے۔ اماں حلیمہ میرے نبی کوں چایا، سینے نال لایا، چہرے توں کپڑا ہٹایا، آقا دا دیدار فرمایا۔ تیݙی جوانی دی قسم ہے، مہینے دا سفر ݙینہاں وچ مکایا۔ اماں حلیمہ کوں سفر کرݨ دا مزہ ہی بڑا آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھ، تساں سٹن میݙے اتے پھل۔ ول تساں، جلسے دا، جشن دا عنوان ہے، میں تہاکوں جشن دا ہک ورقہ سݨاوݨا چاہنا۔ کم از کم منہ سجا کے تے نہ ٻہو، قرآن دا واسطہ بندو، سفر میں کیتے، تھکے تساں ٻیٹھے۔ اماں حلیمہ میرے نبی کوں چایا، سینے نال حق نواز بھرا لایا، سال دا سفر ݙینہاں وچ مکایا۔ جیڑھیاں دائیاں ویندیاں پیاں ہن، انہاں وچوں ہک آکھیا، اڑی اے کون ہے؟ ٻئی آکھے، حلیمہ ہے۔ انہیں آکھے، تیݙا چیتا جا تے کائنی، اوندی ݙاچی بیمار ہئی، آپ لاچار ہئی، گھر والا ٹرݨ کنے اوازار ہئی، توں آہدی حلیمہ ہے۔ اماں حلیمہ ٻول کے آہدی ہے، اوندے نال نہ لڑو، میں حلیمہ ہاں۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اوندے نال نہ لڑو، میں حلیمہ ہاں۔ انہاں آکھے، اچھا، اے ݙاچی نویں گھدی؟ بی بی آہدی ہے، ݙاچی وی اوہا ہے، میں وی اوہا ہاں، لیکن جیکوں میں چئی وینی ہاں، او شان والا ہے۔ ہاں، واہ واہ، واہ واہ۔ جنہاں ہتھ چاتے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ چینل والا پتر سارے کوں کیچ کر میݙا پتر، سارے کوں، سارے کوں پتہ چلے چیکر دا پتر کیڑھا ہے تے پاکیں دا نوکر کیڑھا ہے۔ ہاں، وانجا تلا کیڑھا ہے تے نبی دا نوکر کیڑھا ہے۔ سر بیٹا، تساں وی اڄ انہیں سارے کوں پتہ چیک کرنے نا، پتہ لڳے کون کون آیا ٻیٹھے۔ اماں حلیمہ فرمیندی ہے، میں مہمان چا کے ویندی پئی ہاں۔ انہیں آکھیا، مہمان کیویں، مکے دا نہیں؟ بی بی آہدی ہے، تہاݙے فرشی ہے، میرے عرشی ہے۔ انہیں آکھیا، او کیویں؟ بی بی آہدی ہے، تہاݙے ٻچے ہن، میݙا سچا ہے۔ ہائے، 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 سبحان اللہ، کیا بات ہے تہاݙی۔ فرمایا، تہاݙے ٻچے ہن، میݙا سچا ہے، تہاݙے ٻال ہن، اے ݙیکھو، اے آمنہ دا لال ہے۔ اللہ، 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 اے آمنہ دا لال ہے۔ انہیں آکھے، ہے تاں مکے والا نا۔ بی بی آہدی ہے، چپ کرو، جیڑھی ڳالھ دا پتہ نہیں لڳدا، اوں ڳالھ اچ لوڑھ نہیں مریندا۔ تہاݙے میݙے ٻالیں وچ چھی فرق ہن۔ انہاں آکھے، ہک ہی نا، ݙو ہی نا، ترائے نا، چھی فرق ہن۔ ہݨ وچوں وچوں سئیاں ٻیٹھیاں ہن، آکھݨ لڳے، کیڑھے؟ بی بی آہدی ہے، پہلا فرق اے ہے، تہاݙے ٻال روندے آئن، میرا محمد سجدہ کریندا آیا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ بی بی آہدی ہے، ݙوجھا فرق اے ہے، تہاݙے روندے آئن، اے لا الہ الا اللہ، انی رسول اللہ دا نعرہ لیندا آیا ہے۔ تریجھا فرق اے ہے، تہاݙے ٻالیں دے جسم تے اے جیڑھی میل ڄمی کھڑی ہے، میݙا محمد طاہر مطہر ہے۔ چوتھا فرق اے ہے، تہاݙے جتھاں ڄمن اتھاں بو ہئی، محمد جتھاں آئے اتھاں خوشبو ہئی۔ ہک، ݙو، ترائے، چار بندے ہتھ نہیں چاتا جی، باقی ٹھیک ٻیٹھے وے۔ کنارے والے وی تساں آہدے وے، ساݙے واسطے کوئی قاسم نون دا رقعہ چا آ، ول اساں سبحان اللہ آکھسوں۔ میکوں تاں ڈھیر ہے، او سارے جشن وچ شامل تھیوو، پتہ لڳے سارے چیکر کسے پاکاں دے نوکر ٻیٹھے ہیں۔ واہ واہ، سبحان اللہ، جشن منایا تاں جشن منایا، ورنہ نہ منایا۔ بی بی آہدی ہے، پنجواں فرق اے ہے۔ انہاں آکھے، کیہڑا؟ بی بی آہدی ہے، پنجواں فرق اے ہے، تہاݙے ٻالیں دی ناف کٹݨی پئی ہے، میݙا محمد طاہر مطہر بݨ کے آیا ہے۔ آکھݨ بعد بھرا ہݨ میں اکھ بند کر کے پڑھدا پئی، بندے توں چیک کری۔ بی بی آہدی ہے، چھیواں فرق اے ہے، آؤ تہاکوں میں اپݨا لال ݙکھالاں، باکمال ݙکھالاں۔ انہیں آکھے، ݙکھا۔ بی بی آہدی ہے، پہلے تہاکوں ایندی پشت ݙکھیندی آں، کنڈ ݙکھیندی آں، چہرہ بعد وچ ݙکھیساں۔ بی بی میرے نبی دی کنڈ مبارک توں کپڑا لہائے، حلال زادو، سامݨے مہر نبوت دا نشان ہا۔ اللہ، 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 مہر نبوت دا نشان ہا۔ انہاں دے منہ وچوں نکلیا، ھذا نبی، ھذا رسول، ھذا حبیب اللہ۔ بی بی will میرے نبی کوں سینے نال لاتے، چہرہ انہیں ݙو کیتے۔ بی بی جیڑھی ڳالھ کیتی ہے، شوکت میݙا دل ہے جو چار لائناں پڑھوں چا، کیا پتہ ول اڳلی ربیع الاول وچ موقع ملے نہ ملے۔ بی بی آہدی ہے، آمنہ دا لال آ ڳیا۔ اے واہ واہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ آمنہ دا لال۔ اے کون ہے یار، میں آ کے ہتھ ٻدھاں دے سامݨے عرض کیتی دا ٻیٹھاں۔ آمنہ دا لال آ ڳیا ہے، آمنہ دا لال۔ توں بالکل نہ پڑھیں، جیڑھے ویلے توں پڑھسیں میں تقریر مکا ݙیساں، تیری میری منت ہے۔ آمنہ دا لال آ ڳیا ہے، آمنہ دا لال آ ڳیا ہے، او بڑا لجپال آ ڳیا ہے۔ تھوڑی آواز نال چلا، آمنہ دا لال آ ڳیا ہے، او بڑا لجپال آ ڳیا ہے، آمنہ دا لال آ ڳیا ہے، بڑا لجپال آ ڳیا ہے۔ او چن٘د دے اجلے ہوئے، او کرن بحال آ ڳیا ہے۔ آمنہ دا لال آ ڳیا ہے، او بڑا لجپال آ ڳیا ہے۔ تہاݙی وݙی مہربانی، تساں آ ڳئے وے، تہاݙی بڑی مہربانی۔ آئے وی منظور دی وجہ کنے وے، ورنہ تہاکوں تاں ٹوکنے تے ملݨا پوندے۔ آمنہ دا لال آ ڳیا ہے، آمنہ دا لال آ ڳیا ہے، او بڑا لجپال آ ڳیا ہے، آمنہ دا لال آ ڳیا ہے۔ بی بی آہدی ہے، سائیں میݙا سائیں دا ظہور ہو ڳیا۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ شالا اے ہتھ حضور دے روضے کوں لڳن۔ سائیں دا ظہور ہو ڳیا، جڳ نور نور ہو ڳیا۔ سائیں دا ظہور ہو ڳیا، جڳ نور نور ہو ڳیا۔ او باطل ذلیل ہویا تے حق دا کمال آ ڳیا ہے۔ آمنہ دا لال آ ڳیا ہے۔ شاباش میرا بھرا۔ آمنہ دا لال آ ڳیا ہے۔ او بڑا لجپال آ ڳیا ہے۔ آمنہ دا لال آ ڳیا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، حیدری، علماء اہل سنت۔ ساݙے ملک کوں بݨے ہوئے تقریباً 70 سال کنے زیادہ دا عرصہ گزر ڳئے۔ تساں سارے 70 سال کوں چھوڑو، انہاں 2 مہینے تے غور کرو، صرف انہاں 2 مہینے تے۔ کیا بات۔ سب توں پہلے 2 مہینے پہلے کے پی کے وچ اتنا بارشاں آئن کہ گݙیاں لڑھ ڳئن۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ول بادل وسے نی، بادل پھٹن۔ پھٹن، پھٹن۔ اللہ اکبر۔ بادل پھٹن۔ ول انہیں بادل پھٹݨ دے نال وسدے جا وستیاں لڑھ ڳئن۔ اللہ اکبر۔ حالی اوندے کنے واندے تھیندے ودے ہاسے، ول سر وݙے وݙے پتھر جو ڈھٹن۔ اللہ۔ کاراں ایویں ٻکیاں ڳئن کہ بندیں دا ہی پتہ نہیں لڳیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اتھوں کر ول واندے تھیندے ودے ہاسے، پہلے سندھ واندا ہا یا چناب تہاݙا ایہو واندا ہا، جہلم واندا ہا، راوی کݙاہیں نہ ٻوڑیا ہا، ستلج کݙاہیں نہ ٻوڑیا ہا۔ ول انہاں ݙو دریاواں نے، پنج دریاواں مل کے تہاݙے جلال پور پیر والے نال کیا کیتے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ ول پروں سیت پور، علی پور نال کیا تھئے؟ اللہ اکبر۔ اتنا عذاب آوݨ دے باوجود میݙا قرآن تے ہتھ ہے، میں پورے ملک اچ پھرداں، نمازی وت وی نہیں ودھے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ تہاݙے ہنجو کر۔ نمازی وت وی نہیں ودھے، توبہ کرݨ والے وت وی نہیں ودھے۔ اللہ اکبر۔ نہ دیوبند صاحبان وچوں ودھن، نہ ساݙے وچوں ودھن۔ ہر کوئی پرنالا اپݨی جا تے لئی کھڑے۔ میں تہاکوں جشن نبی دا سݨاوݨا ہا، سݨا ݙتے، میں تہاکوں مشن رسول سݨاوݨا چاہنا۔ بے شک، کیا بات۔ نہ روزانہ ٻیڑیاں بݨدن، نہ روزانہ ملاح کٹھے تھیندن۔ مہربانی کرو، میں کوئی تہاکوں منہ ݙکھاوݨ نہیں وی آیا، نہ تساں میکوں منہ ݙکھاوݨ آئے وے۔ میں نبی نبی کرݨ آیا، تساں سݨݨ آئے وے۔ تساں سݨݨ دی ہمت کرو، میں پڑھݨ دی ہمت کریساں، باقی رحمت اوں وساوݨی ہے۔ مہربانی کرو یار، اتنا وݙا سیلاب تہاݙے نال، 35 کلومیٹر دور بندے جنہیں جاں تریمتیں کݙہیں گھروں ٻاہر نہ نکلیاں ہن، اڄ ٻناں تے ٻیٹھن تھیاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سر نہ نمازی ودھدے پن، نہ کوئی نیک لوگ ودھدے پن، کہیں نہیں فون کیتا کہ جعفر صاحبا، میݙا گھر بچ ڳئے، ہݨ میں اللہ دا گھر آباد کریساں۔ اے کیا ہے؟ میکوں ایندا علاج نہ تاں ڈاکٹر ݙسے، نہ حکیم ݙسے، نہ سیاستدان ݙسے، میکوں ایندا علاج قرآن ݙسے۔ کیا بات۔ میں حق نواز بھرا جیڑھے ویلے اے آیت پڑھی ہے نا، سورہ زمر دی، میݙا پتہ ایویں لڳدے کہ جیویں اللہ سبحانہ و تعالیٰ، سورہ توبہ دی جیڑھے ویلے اے آیت میں پڑھی ہے، 126 نمبر، پتہ ایویں لڳدے جیویں اللہ پاک پاکستان دے لوگیں نال مخاطب ہووے تے وسیلہ محمد عربی ہووے۔ اے قرآن ہے سر۔ میں تہاکوں چیلنج کر کے آہداں، سائنسدانیں دیاں کتاباں 50 سال بعد کلیے مک ویندن۔ انہیں دیاں کتاباں ختم تھی ویندن، شعری مجموعے مک ویندن۔ اے قرآن دا اعجاز ہی وے۔ قرآن 1500 سال پہلے بھی تازہ ہا، قرآن اڄ بھی تازہ ہے، قرآن قیامت تک تازہ رہسی۔ کیوں؟ اے اللہ دا کلام ہے۔ بے شک۔ اور مسلمانو، میں ٻہوں وݙا جملہ پیا آہداں، ݙرا ہے نا، سچا ہے، میں آہدا کیا ٻیٹھاں، نبی دے منبر تے ٻیٹھاں، کوئی میں پیو دے ماچے تے نہیں ٻیٹھا تھیا۔ کیا بات۔ قرب قیامت میاں منظور، اللہ پاک ہی قرآن کوں وی ساݙے کنے کھس گھنسی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ قرب قیامت قرآن مجید دے لفظ اللہ چوا گھنسی، اللہ آکھسی، چخے تھیوو تساں ایں قابل ہی کائنی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ٻیٹھے وے۔ کیا بات۔ سر، مہربانی کرو، اللہ انہیں کوں توفیق ݙتی ہے، انہیں کوں ہمت ݙیو، انہیں کوں شابش ݙیو۔ میݙے وچ کوئی پڑھائی وچ غلطی ہووے، میکوں سمجھاؤ چا۔ کوئی معاذ اللہ ساݙے اتے وحیاں نازل نہیں تھیندیاں۔ اساں انسان ہیسے۔ جلے میں ایں آیت کوں پڑھے، اللہ اکبر، میݙا ہاں ݙل ڳئے کہ اللہ قرآن وچ کیا پیا آہدے۔ ہݨ تہاݙی ہے اجازت میں پڑھاں؟ سپارہ 11واں اے، سورت توبہ اے، آیت نمبر 126 اے۔ اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ، او مہ جبین آ، عین الیقین آں، صادق تے امین آں، حسیناں دا حسین آں، رحمت للعالمین آں۔ جی او میݙا کریم اللہ، جی او میݙا رحیم اللہ، جی او میݙا رحمان اللہ۔ اللہ فرمیندے، اولا یرون انہم یفتنون فی کل عام مرۃ او مرتین۔ میݙا محمد سوہݨا، اے ݙیہدے نی، اولا یرون انہم یفتنون، اے لوگ ݙیہدے نی۔ اللہ کیا ݙیکھن؟ فرمایا، فی کل عام مرۃ او مرتین، انہیں کوں سال چ ہک دفعہ، ݙو دفعہ میں ازمینا، اے وت وی میݙو ݙیہدے کائنی۔ اللہ اکبر۔ اے ترجمہ ای وے، اولا یرون انہم یفتنون فی کل عام مرۃ او مرتین۔ اللہ فرمیندے، انہیں کوں ہک ݙو دفعہ میں عذاب وچ پھسا ݙینا، اے ولا وی سمجھیندے کائے نہیں۔ اللہ اے کیا نہیں کریندے؟ اے ہی وے قرآن آہدے وے، مولوی گھر ٻہہ کے تقریراں بݨیندن۔ اللہ فرمیندے، ثم لا یتوبون، میں انہیں کوں ݙو دفعہ، سال چ ہک دفعہ ازمینا، ثم لا یتوبون، اے میݙے کنے توبہ ہی نہیں کریندے۔ ثم لا یتوبون، اے توبہ ہی نہیں کریندے۔ ثم پھر، لا معنی نہیں، یتوبون توبہ نہیں کریندے۔ انہیں دی کہیں ویلے گندم the rate نہیں لڳدا، اے ول وی توبہ نہیں کریندے۔ کہیں ویلے نہراں نہیں چلدیاں، ول وی توبہ نہیں کریندے۔ کہیں ویلے دریا وہہ پوندن، ول وی توبہ نہیں کریندے۔ اللہ ول فرمایا، انہاں وچ ٻئی بیماری وی ہے، ہک توبہ نہیں کریندے، ݙوجھا اے ہے، ولا ہم یذکرون، ول نصیحت ہی نہیں پکڑیندے کہ اساں اے نہ کروں، متاں اللہ ساکوں پکڑ گھنے۔ سئیاں، ساݙے وچ بیماری، اساں ڈھیٹ مجھاں بݨ ڳئے ہیں۔ اساں آہدے ہیں بس اپݨی مرضی تے جیووں۔ اللہ فرمیندے، انہیں کوں چاہیدا ہا میݙے کنے توبہ کرن ہا، میں دریاواں دے منہ پھیر ݙیواں ہا، میں بادلیں کوں روک ݙیواں ہا۔ اوندی وجہ اے ہے، والذاریات ذروا، فالحاملات وقرا، فالجاریات یسرا، فالمقسمات امرا، انما توعدون لصادق۔ سبحان اللہ۔ تساں توجہ کیتی ٻیٹھے وے سوہݨا سئیں کہ کائنا؟ اللہ فرمیندے، میکوں اݙدے ہوئے بادل دی قسم، انہاں بادلاں دی چال دی قسم، ول میݙے حکم ݙیوݨ دی قسم تے انہاں دے منݨ دی قسم۔ اے بادل وی میݙے تابع، اے دریا وی میݙے تابع۔ تساں ہک کم کرو، توبہ کرو، میں سارے کم تہاݙے سدھے کر ݙیساں۔ اگر کھوکھر برادری اجازت ݙیوے تاں میں وت قرآن پڑھاں۔ اے ہاوے سورت قبلہ توبہ، 126 نمبر آیت، ول میں چار آیتاں پڑھیاں ذاریات سورت دیاں، ہݨ 29 سپارے وچوں سورت نوح وچوں چار آیتاں پڑھداں، اوندی وجہ وی ݙسیناں۔ حضرت علی دی کچہری ہے۔ علی نال پیار ہے کہ کائنا؟ ہیں؟ چھوٹا دل تاں کائنی تہاݙا۔ علی علی کروں تاں بندے ساݙے اے سنی وی آہدن شیعہ تھی ڳیا ہوسی، شیعہ تھی ڳیا ہوسی۔ تیݙے کنے علی کائنی تاں ونڄ ذوقی آئیں، تیݙے پلے ککھ ہی کائنی۔ سبحان اللہ۔ صدیق ساݙی جان ہے، عمر ساݙی شان ہے، عثمان ساݙی آن ہے، علی ساݙا ایمان ہے، ہر صحابی قدردان ہے، حسن حسین جنت دا سلطان ہے۔ کیا بات۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بھائی تیرے نعرے لاوݨ دا شکریہ تے انہاں دے پچاوݨ دا شکریہ۔ میݙے نال بندے ٻیٹھے نے مولویں دے، او آہدن مولویں دے بندے، اساں کوئی اللہ دے بندے ہیں نعرہ لاؤں؟ اللہ دا بندہ ہی نعرہ لیسی، اٹھی کے ہک ٻیا نعرہ لا۔ ہاں، ہتھ بلند کر کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ کئی دعا کراں؟ اوں آکھیا سئیں بڑا اوکھا ہاں۔ فرمایا توبہ کر۔ توبہ کر۔ ݙوجھا بندہ ٻیٹھا، اوں آکھیا سئیں میݙے واسطے دعا کرو۔ فرمایا کیڑھی؟ آکھے سئیں اللہ میکوں پتر چا ݙیوے۔ فرمایا توں ہی توبہ کر۔ پہلا آہدے اوکھا ہاں، فرمایا توبہ کر۔ ݙوجھا آہدے پتر ݙے، پتر مل ونڄے۔ آپ فرمیندن توں ہی توبہ کر۔ تریجھا ٻیٹھا، اوں آکھے ساݙے علاقے وچ جیڑھا ہے زمین تاں ہے مگر بارشاں نہیں تھیندیاں۔ آپ نے فرمایا توں ہی توبہ کر۔ کیا بات۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ توبہ کر۔ چوتھا ٻیٹھا ہا، ایویں کھویلو، چٹیلو، مریلو، اے بندے ہر جا تے پائے ویندن۔ میݙا تجربہ ہے قرآن تے میݙا ہتھ تے، چار قسم دا مجمع نال میݙا روزانہ مقابلہ تھیندے۔ ہک بندہ او ہے جیڑھا صرف ڈھونگے دا یار ہے۔ بھئی مولوی توں ٹکر کھاسیں، تیݙے وسیلے میکوں ہی لبھ پوسی۔ اوکوں ٹکر دی سزا نہیں ملی، او پوری تقریر وچ ٻتھاڑ بݨا کے ٻیٹھا رہ ڳئے۔ اور ݙوجھا ایویں او آہدے میݙا ناں ہی نہیں سی چاتا۔ او نال والے کوں وی آہدے سبحان اللہ نہ آکھ، ساݙا کوئی ناں چاتے سی۔ اوہی بندے ہن۔ اور تریجھا بندہ ہے صرف فوٹو چھکݨ والی مشین۔ کار اچ ٻہسو فوٹو چھکیسی، تقریر کریسی فوٹو چھکیسی۔ چوتھے او ہن جنہیں دا سوہݨا سینہ ہوندے تے سینے وچ مدینہ ہوندے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ جی میں نوکر ہاں تہاݙا، اللہ تہاݙی حیاتی کرے، اللہ تہاکوں رنگ لاوے۔ پیسے دا کیا ہے؟ پیسے رن گھن ویسی، ٻال چا ویسن، قبر اچ عربی گھوٹ آسی، نوتھ نہ آسی آ۔ زمانہ بھر کے میں ٹر کے ݙٹھا ہے تے داتا کون ہے، موالی کون ہے، کون رافضی تے کون نجدی تے پنجتن دے در دا سوالی کون ہے۔ جعفر میں ایݙا تجربہ کار ہاں، میں دور کنے تاݨ گھندا، حرامی کون ہے، حلالی کون ہے۔ کیا بات، کیا بات۔ کیا بات ہے تہاݙی، توجہ ہے کہ کائنا؟ او کھویلو چٹیلو مریلو ٻیٹھا ہا کہ انہیں سوال کیتے، علی ہر کہیں کوں ہکا گولی ݙتی ویندے۔ پتر، پتر ڄم، پتر، او پتر منگدے، آہدے توبہ کر۔ او آہدے حالات اوکھے، ݙوجھے کوں آہدے توبہ کر۔ ٻیا آہدے زمین ہے پاݨی کائنی، آہدے توبہ کر۔ او چوتھا ٻیٹھا، اوں آکھے چلو میں وی ہار پا گھناں۔ او اٹھی کے کھڑ ڳئے۔ آپ فرمیندن جی، اوں آکھے ساݙے پاسے نہراں ہن، پاݨی کائنی، اساں کیا کروں؟ فرمایا توں ہی توبہ کر۔ ہݨ شوگر دی دوا ہے ویلڈومٹ، بلڈ پریشر دی دوا ہے کنکور، ڈھڈ دے درد دی گولی ہے ہائیوسین، طاقت دی گولی ہے نیرو بیان۔ تے میں سارے کوں نیرو بیان ݙتی ونڄاں، بندے آکھسن یار کیسا ڈاکٹر ہے۔ ہݨ اوکوں موقع مل ڳئے، ٻاہر کھڑ ڳئے، لمبے ساہ کڈھ کے ݙاند وانگوں نک وچوں ساہ کڈھ کے، علی دا سنیا سے، علی، ہر کہیں کوں ہکا دوا، ہر کہیں کوں ہکا دوا۔ اڳوں آ ڳئے علی دا نوکر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہائے، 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 سبحان اللہ ٻولیسی او جیڑھا آیا ٻیٹھا ہے۔ توں منہ تے ہتھ رکھ ٻہہ، ماں تیݙی چنڳی ہے تاں تیݙے سینے وچوں دہ دہ دی آواز آسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سئیں سبحان اللہ۔ اڳوں مل ڳئے کمبر، وے خیر تاں ہے، گدرا تھیا کھڑیں، جھلیندا نہیں وی، خیر تاں ہے۔ اے تہاݙا پیر ہے، تہاݙا پیر ہے، سݨ کے آئے ہاسے، بھلا ہر کہیں کوں ہکا دوا۔ ہک آکھے میݙے حالات اوکھے ہن، اوں آکھے توبہ چا کر۔ ٻئے آکھے میݙا پتر کائنی، اوں آکھے توبہ چا کر۔ ٻئے آکھے میݙا رقبہ ہے، پاݨی کائنی، علی آکھے توبہ چا کر۔ ول میں آکھے میݙے نہریں وچ پاݨی کائنی، میکوں آہدے توبہ چا کر۔ اے بھلا کوئی ڳالھ ہے؟ ہر کہیں کوں ہکا گولی، ہر کہیں کوں ہکا گولی۔ علی دا نوکر فرمیندے، ذرا ڄل میݙے نال۔ کیا بات۔ علی دے سامݨے آئے۔ کیا بات ہے۔ یا علی، شیر جلی۔ فرمایا جی۔ سئیں، اے کیا آہدا کھڑے؟ فرمایا ایندے من اچ ہے، ساݙے کن اچ ہے۔ کیا بات ہے۔ ونڄ قرآن چا آ۔ او قرآن چا آئے، کمبر کوں آہدن 29 سپارہ کھول۔ اوں آکھے جی کھولیمی۔ فرمایا ہݨ سورۃ نوح کڈھ۔ اوں آکھے جناب میں ہݨے کڈھ گھندا ہاں، ہݨے کڈھ گھندا ہاں۔ فرمایا ولا ہݨ ݙیکھ، یاد کر حضرت نوح علیہ السلام اپݨی قوم کوں فرمایا ہا، فقلت استغفروا ربکم انہ کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انہارا۔ ہائے، سبحان اللہ۔ اللہ دے نبی فرمیندے کھڑن، وہ اکبر میاں، تساں توبہ کریسو، اللہ تہاݙا گزرانہ چنڳا کر ݙیسی۔ تساں توبہ کریسو، اللہ تہاکوں سوہݨے سوہݨے پتر عطا فرمیسی۔ تساں توبہ کریسو، اللہ تہاݙے اتے بارش وسیسی۔ تساں توبہ کریسو، اللہ تہاݙا نہراں چلا ݙیسی۔ ایکوں کیا پتہ، میں او وظیفہ ݙسے جیڑھا نوح نبی اپݨی امت کوں ݙسیا ہا۔ کھوکھر برادری کھڑا جو ہا، شالا بندہ ضدی کوئی نہ ہووے، کھڑا جو ہا، علی دے پیریں وچ ڈھٹھے، جیلے ڈھٹھے اتھائیں کھڑ کے نعرہ چا لیسی، آہدے علی مولا، علی مولا، علی مولا۔ ہک دفعہ ہتھ چا سڳدے وے جیڑھے حسین دے نوکر وے؟ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ جیندا لحم و کلام ہی شان ہے، سوہݨے مدنی دا فرمان ہے، ساݙا تاں ایمان ہے، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ جیندی نظر کرم اکسیر، کیتا مرحب نوں سوہݨے چیر، ساݙا تاں پیر علی مولا، علی مولا، علی مولا۔ جیندا بیت اللہ وی چم ہے، جیندا بیت اللہ وی چم ہے، سارے ولیاں تے اوندا قدم ہے، رب دی قسم ہے، علی مولا، علی مولا۔ ہک دفعہ ہتھ چا کے علی مولا، علی مولا، علی مولا۔ أولا يرون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين۔ او میرا حبیبا، انہیں کوں سال اچ ہک ݙو دفعہ عذاب اچ میں پھسینا، مگر ضدی ایسے ہن، ثم لا يتوبون، توبہ ہی نہیں کریندے۔ توبہ ہی نہیں کریندے، ولا هم يذكرون، تے نصیحت ہی نہیں پکڑیندے۔ میݙے پترو، میݙے بھراوو، ساݙے وچ ایہا بیماری ہے، اساں توبہ نسے کریندے۔ ڄلو میݙے نال، میکوں کہیں دکان تے گھن ڄلو، جتھوں ہک نمبر سامان میکوں گھن ݙیو، میں تہاݙی وی بیعت تھیساں، میں دکاندار کوں وی سلوٹ کریساں۔ او جیڑھے ملک وچ چاہ دی پتی گھنݨ ونڄو، وچ چݨے ملے ہوئے ملدن۔ جیڑھے ملک دے وچ کھیر گھنݨ ونڄو، ترائے جہیں تے ملیا ہویا ملدے۔ او جیڑھے ملک وچ اٹا ترائے نمبر ہووے، قرآن تے میݙا ہتھ ہے، جیڑھے ملک دے وچ دل دا وال ہی نقل ملدا ہووے، اتھاں عذاب نہ آوے تاں کیا آوے؟ میسے بݨ کے نہ ٻیٹھے کرو، کوئی ڳالھ مولوی چنڳی لڳے تاں سبحان اللہ آکھیا، تاکہ مولوی دا ہاں ٹھرے، او کھل کے ٻولے۔ دون نہ پھکا ٻیٹھا، شیشے وچ منہ جو ݙکھاؤں، کوڑیج نہ ٻیٹھے کرو، حق نال الایا کرو، علی حق نال ہے، حق علی نال ہے۔ نعرہ میݙے بھرا لائے، تساں جواب نہیں ݙتا۔ ہک دفعہ میں آپ لینا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ أولا يرون أنهم يفتنون۔ تہاݙی محفل وی تاں سیلاب دی وجہ کنے کینسل تھی ڳئی ہئی۔ اوں ویلے کمبدے کھڑے ہاوے، ہائے، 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 پاݨی گزر ڳیا، اساں ولا اونویں دے اونویں تھی ڳئے ہیں۔ یار میسج کرے، شجاع آباد شہر پہنچ وینے ہیں۔ کاکا، یار واٹس ایپ تے کال کرے، آ تیکوں گلگلے کھواواں۔ بندے موٹر سائیکل تے بھڄ ویندن، مؤذن اذان ݙیوے، مسیت دے نال ٻیٹھے ہوون، گوݙے کھنیندن ٻیٹھے، مسیت اچ نی ویندے۔ او میں کیڑھا کیڑھا عذاب روواں، خدا کرے جو نہ خود ہوواں۔ میں آپ چٹ آں، دیار چٹ، لوٹ سودی جھلار چٹ۔ او چٹی ݙاڑھی جیڑھے ویلے بندے دی تھی ونڄے، کیا او لڈو کھیݙدا چنڳا لڳدے؟ جیندے منہ وچ ݙند نہ ہوون، کیا او ساری ݙیہاڑ ہوٹل تے ٻہہ کے گوݙے کھنیندا چنڳا لڳدے؟ او میکوں ݙسا، میکوں ݙسا، دید تیݙی پوندی کائے نہیں، ساری ݙیہاڑ گھر وچ ٻیٹھئیں، کہیں ویلے نونہہ دے اتے بڑک مرے نہیں، کہیں ویلے پتر تے بڑک مرے نہیں۔ حیا کر، توں مر وی ویسیں تاں ول وی گزران چنڳی تھیسی۔ ہݨ بس کر، پہلے پتر پالے نی، انہیں چوکھے ہار پوائن، ہݨ توں پوترے پالݨ شروع کریندا پئیں۔ او پوترے نہ پال، پوترے کوں تیݙے پتر پلیسن، توں مصلیٰ سنبھال۔ آکھ اللہ میݙی ݙاڑھی چٹی ہے، توں وی بزرگ ہئیں۔ اللہ تیکوں خلیل دی بزرگی دا واسطہ، میݙے اتے رحمت کر چا، میں بھلا رہ ڳیاں، تیݙے دروازے تے آ ڳیاں۔ میکوں خالی نہ ولا، میکوں فلاݨے خالی ولائے، فلاݨے خالی ولائے، فلاݨے خالی ولائے۔ توں تاں میݙے محمد دا رب ہئیں، میکوں خالی نہ ولا، میݙا تیݙے بغیر سہارا ہی کوئی نہیں۔ لیکن ایں پاسے کوئی آندا ہی کائے نہیں۔ تہاݙی مہربانی سائیں، تہاݙی مہربانی سائیں۔ یار میکوں ݙساؤ کیہ ڈرامے تھیندے پن۔ اوئے میاں، تساں میݙے گھر آوو تے میں ککڑ چوری دی ذبح چا کراں۔ او تہاݙے واسطے حلال ہے، میݙے واسطے حلال کائے نہیں۔ ذخیرہ اندوزی وی کراں تے 20 دیگاں لنگر چا پکا چھوڑاں، تہاݙے واسطے حلال ہن، میݙے واسطے حلال کائنی۔ بھیݨ دا حق وی پیواں تے ہر سال عمرے تے وی ونڄاں، ول مدینے دے کبوتریں کوں باجھرا وی سٹاں، اوہے کبوتر وی آکھسن، او ڈرامے بازا، ساکوں تاں ساݙا سوہݨا نبی ٻہوں ہے، ساکوں داݨے نہ سٹ، پہلے ونڄ بھیݨ دے منہ وچ تاں کوئی روٹی دا داݨا سٹ چا۔ نعرہ تکبیر! نعرہ تھوڑی سی آواز اور دے سکتے ہو اگر دے دو تو بھائی۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ راضی ٻیٹھے وے کہ کائنا؟ نبی دا میلاد وی منیندے ہیں، نبی دی وی منیندے ہیں۔ اولا یرون انہم یفتنون فی کل عام مرۃ او مرتین ثم لا یتوبون ولا هم یذکرون۔ اے کیسے ہن جیڑھے توبہ ہی نہیں کریندے یار؟ او میکوں ݙسو وے، اوئے اللہ دی قسم ہے، تہاݙے گھر درخت تاں ہوسن، او چلو میݙی نہ منو، او درخت تے تساں ݙیکھو تاں سہی، ہک نکی جھئیں چیڑی ٻیٹھی ہے، او وی وݙے ویلے اللہ اللہ کریندی ہے۔ کوئی حیا نہیں آندا، کݙہیں کوئی خیال کائنی۔ اے چیڑی اللہ اللہ کریندی پئی ہے، توں نو روٹیاں 24 گھنٹے وچ کھا کے واپس ستا پئی۔ مہربانی کرو، میں تہاݙا نوکر ہاں، تہاکوں نبی دا ذکر ہی سݨیندا ٻیٹھاں، قرآن وچ سݨیندا ٻیٹھاں۔ باقی اے وی نہ سمجھائے میں زور لیندا ٻیٹھاں، میں کوئی گھر فارغ ہوساں۔ اے نونے دے کمی بکھے نہیں مردے، اے شامے دے کمی بکھے نہیں مردے، پروں لانگ ٻیٹھے انہاں دے کمی بکھے نہیں مردے۔ میں جعفر قریشی حسین دا کمی ہاں، میں بکھا مر ویساں۔ مہربانی کرو، اللہ واحد دی قسم ہے، صرف توبہ کرو۔ اڄ موقع ہی نے، اللہ دا دربار، اللہ دی رحمت دا در کھلا ہے۔ اے اساں جیڑھے آہدے ہیں، میاں توبہ قبول نہیں تھیندی، کیوں نہیں تھیندی؟ توں تب قبول کر، توں توبہ کر تاں سہی نا۔ حضرت حسن بصری رحمت اللہ علیہ دی مریدݨی ہئی، بی بی رابعہ بصری ویندی پئی ہئی تے میݙے ورگا ہک مولوی آکھے ٻیٹھا، توبہ کرو، رب دا دروازہ کھڑکاؤ، رب دا دروازہ کھڑکاؤ، دروازہ کھڑکاؤ۔ مائی جو ایویں گزری، اوں منہ دے اتے ایویں کپڑا کیتا، اوں آکھیا، مولوی صاحب کیا آہدا ٻیٹھیں؟ میں آکھیا، ڄل، ڄل، ڄل۔ تریمتیں دا کیڑھا کم ہے مردیں وچ آوݨا؟ او مائی آکھے، میݙے نال لڑ نہ، توں لوکیں کوں کیا آہدا ٻیٹھیں؟ آکھے، دروازہ کھڑکاؤ۔ اوں آکھے، کیندا؟ آکھے، رب دا۔ اوں آکھے، مولوی صاحب، نال ایمان دی ڳالھ کر، دروازہ اوندا کھڑکیندے جیندا بند ہووے۔ پہلے اے ݙسا، محمد دے امتیں واسطے رب دروازہ بند کݙݨ کیتے؟ نہیں، تساں ہتھ چاتے میݙا ہاں ٹھارے وے، جیڑھے چپ کر ڳئے وے، تساں ہی میݙا ہاں ٹھارے۔ اور تساں ہی لفظ ایویں پچا ڳئے وے جیویں پچاوݨ دا حق ہووے۔ فرمایا، دروازہ تاں اوندا کھڑکیندے جیندا بند ہووے، دروازہ کھلا ہے، او آہدے نبی نبی کریندا تے رحمت گھندا۔ ہائے ہائے ہائے، آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ میں قربان تھی ونڄاں، ہک بندہ میرے نبی دی دربار وچ آیا، سوہݨے نبی دے دربار وچ آیا، اور آیا وی ہوں ویلے، خدا دی قسم ہے، جݙݨ خیبر دا میدان ہا، ہا وی آجڑی۔ کون ہا؟ سارے ٻولیسو تاں میں ٻولیساں۔ ایݙو والے۔ آجڑی۔ 78 ݙینہواراں میݙے نبی کوں قاری حق نواز ایویں دور کھڑ کھڑ کے ݙیہدا رہ ڳئے۔ رنگ دا کالا ہا، کپڑے میلے پاتی ودا، پھٹے پراݨے ہن، کچھ وچوں جسم وچوں بو نکلدی ہئی۔ کئی ݙینہواراں بعد یہودی اوکوں تھاوݨ ݙیندے ہن۔ دل وچ آہدے، سوہݨا تاں ݙاڈھا ہے، دل کریندے ایندے نال ونڄاں۔ ہاں تاں بو والا، پتہ نہیں او نال لیندے کہ کائنا۔ ہائے، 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 ہائے۔ 38 ݙینہواراں دیدار دی چس چاتی سی، اچی جا تے سوہݨے نبی دا خیمہ ہا۔ یہودیں دا آجڑی ہا، 200، 250 جانور، ٻکریاں، دمبے انہاں دے چریندا ہا تے 38 ݙینہواراں سوچیندا رہ ڳئے۔ اور 38 ݙینہواراں وچ او آہدے، میں کوئی ݙو ترے دفعہ پاݨی پیتے، او وی زوری۔ کیوں؟ جݙݨ دا حضور کوں ݙٹھے میں، میݙی بکھ ہی لہہ ڳئی ہے، پیاس ہی لہہ ڳئی۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، تقریر دلچسپ مرحلے وچ پہنچ ڳئی ہے۔ تساں اڳاں ٹرو، میں ول اڳاں سفر کراں۔ بھائی کیا بات ہے، سبحان اللہ سائیں۔ لجپال نبی دے نوکرو، سوہݨے نبی دے دیوانو، 38 ݙینہواراں دے بعد مخدوم شوکت صاحب اوندا دل کیتے کہ چلو نیڑے تاں ونڄاں۔ جیویں ساݙی سرائیکی وچ آہدن، پیر ڳڑ نہ ݙیسی، مٹھی ڳالھ تاں کریسی۔ او ایویں ٹردا ڳئے، ٹردا ڳئے۔ اچھا، او وی اݙاہیں تے نال ٻکریاں وی اݙاہیں۔ کیا بات۔ دمبے وی اݙاہیں۔ جلے نیڑے ڳئے، خیمے دے ٻاہر سیدنا بلال کھڑے ہن۔ بلال آہدن، کون تھینئیں؟ ہݨ میں تاں ݙیکھسو تاں ٹھیک ہے، نہ ݙیکھسو تاں میں اکھ بند کر کے چا پڑھساں۔ کون تھینئیں؟ او آہدے، تھیوݨا کون ہے؟ 38 ݙینہواراں تھی ڳن، ݙیہدا تاں رہ ڳئیں، میں آجڑی ہاں۔ اچھا، ول کیویں آئیں؟ اوں آکھے، آیا تاں ہاں سئیں کوں ملݨ، سئیں کنے پچھو، میکوں ملسن، لیکن میݙے کپڑے لیر کتیراں ہن، میݙا جسم کالا ہے، تے نالے میݙے پگھر اچوں بدبو آندی ہے، میں خوشبو والا کائے نہیں، کیا سوہݨا ملسی؟ حضرت بلال جواب نہ ݙتا ہا، اندروں سوہݨا نبی فرمیندے، رک ونڄ، میں آپ آندا پیا ہاں۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرا نبی جی، مہربانی ہے یار، تیکوں میں شاباش ݙیواں، توں میکوں ݙتی ونڄے، کوئی کھیر شیر ہی پیندا کر، خدا دا بندہ۔ کھیر کائنی وی پیندا؟ اچھا، آکھو سبحان اللہ، ہتھ بلند کر کے آکھو سبحان اللہ۔ میݙا لجپال نبی ٻاہر آئے۔ اڳلی ڳالھ بڑی زبردست ہے۔ میں لکائی ٻیٹھاں، تیݙی سوہݨی آواز دی قسم ہے۔ جیڑھے ویلے ایویں نبی کوں ݙٹھے سی نا، ولا اوندے نال او حال بݨے جیڑھا زلیخا دے سہیلے نال نہ بݨیا۔ ہولے ہولے، اللہ دی قسم ہے، جیڑھے ویلے بندہ حضور دے روضے تے ونڄ کھڑے نا، اڄ وی پہلی دفعہ جیلے حضور دا روضہ ݙیکھے نا، ٹرݨ بھل ویندے۔ ولا آہدے، یار میں کتھاں، اے جا کتھاں؟ میݙا شجاع آباد کتھاں، اے مدینہ کتھاں؟ میرا آہدے، ہݨ ٹھیک ہاں۔ نہیں، مزہ نہیں آیا۔ ہݨ ٹھیک ہاں۔ نبی فرمیندے، کیویں آئیں؟ او آکھے، نہیں، تہاکوں ݙیکھݨ آیا۔ میرا نبی فرمیندے، ݙیکھ ہی ݙیکھ لڳے جی آ سائیں۔ فرمایا، ولا سائیں کلمہ تاں پڑھاؤ چا۔ نبی فرمیندے، کلمہ میں پڑھیناں، ہتھ اڳاں کر۔ او آکھے، سوہݨا ہتھ کیویں اڳاں کراں؟ ہتھ میلے ہن، جسم تے پگھر ہے، کپڑے لیر کتیر ہن۔ یا رسول اللہ، رنگ وی کالا ہے۔ میں جو کلمہ پڑھاں، میکوں تہاݙا اللہ جنت ݙیسی؟ میں کالے کوں وی جنت ݙیسی؟ میں پگھر دے مارے کوں وی جنت ݙیسی؟ میݙے کپڑے پاڑے ہوئے، میکوں جنت ݙیسی؟ نبی مسک پئے۔ ہائے ہائے، جلے نبی مسکے نا، آجڑی بلال کوں ݙیکھ کے آہدے، یار، یہودیاں دے وݙے وݙے سردار ہن، انہیں سارے کوں گھول کے میں محمد دے پیریں تے نہ سٹ گھتاں۔ ہائے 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 ہائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میݙے لجپال نبی اوکوں کلمہ پڑھائے۔ اوں آکھے، سوہݨا کلمہ پڑھائے وے۔ ولا میں تاں یہودیاں دو ویندا ہی نمی۔ نبی فرمیندن، نہ ونڄ، لیکن انہیں جا بھیݙاں ٻکریاں جو ہن، اے تاں پچا آ، میں امین ہاں، او میں صادق ہاں۔ اوں آکھے، سوہݨا دل نہیں کریندا، اے جملے تہاݙے ݙا دے ہن۔ آپ فرمیندن، چل ہٹ، میں ٻکریاں کوں آہداں، او آپ جئیاں ہن اوندے در تے چلیاں ویسن۔ جیڑھے ویلے ٻکریاں کوں میرے نبی فرمائے، دنبے انج تھن، ٻکریاں انج تھن، ٹر پئن۔ اوں ہکو نعرہ شوکت لائے، او میکوں لاوݨ ݙیویں اچی جا تے کھڑ کے۔ او آجڑی آہدا کھڑے، کائنات نبی دے صدقے، ہر بات نبی دے صدقے۔ کائنات نبی دے صدقے، ہر بات نبی دے صدقے، کائنات نبی دے صدقے، ہر بات۔